زرمبش۔ سلام آجوئی جہد ءِ دیداں سلام، سلام گلزمین ءِ شہیداں سلام۔ ابد زندگیناں، ابد رپتگیناں، ہزاراں سلام۔ وطن اے وطن، وطن اے وطن، وطن اے وطن، وطن اے وطن۔ شہید نادر جان ءِ ماسوم، شہید نادر جان شہید بوتا، وتی سرزمین ءِ واسطہ۔ نادر جان ءِ شہیدی ءِ مبارک ءَ کل بلوچ قوم براساناں دے۔ نادر جان تہنا منی نہ بوتا، گلزمین ءِ زہگ بوتا۔ نادر جان ءَ من 4 ماہ ساری وتی دستاں سالونک کرتا۔ نادر جان ءَ مرچی حقیقتیں ماس ءَ وتی سالونک کرتا۔ مرچی ئیں روچ ءَ وتی گلزمین ءَ شہید بوت۔ شہیدی ءَ نہ کہ پریشان بوت ءُ نہ کہ گریتا۔ منی زہگ وتی مات ءِ وطن ءَ شہید بوتا۔ ہما زہگ گوں نادر جان شہید بوتگاں، آ کلیں منی بچاں۔ کلینانی درد یکے۔ بلے پہ جنگ کنگ آزادی ءِ واسطہ شہید المی۔ اگر مرچی ئیں روچ ءَ نادر جان بوتا شہید، اگر گلزمین ءِ واسطہ، گلزمین ءَ را دگہ اگر ضرورت بو پہ گلزمین ءِ واسطہ، دگہ چار بچ است منا، دو جنے، پہ گلزمین ءِ واسطہ قربان کنینش۔ ما نادر جان ءِ گوں سنگتاں دستبند کنیں، لگور مہ بئے، ترس ءَ وتی تہ جاگہ مہ دئے۔ اے دشمن مارا ہچ کرت نہ کن۔ مئے سرزمین یک روچے الم آزاد بی۔ ما آدگیں شہیدانی ماساں گوں دزبندی کنیں، پہ شہیداں ہچ مگریں، ہچ پریشان مہ بئے۔ اے شہید بوتگاں وتی ماس ءِ وطن ءِ واسطہ۔ ما وتی گپانی آخرا کلیں شہیداناں سہریں سلام پیش کنیں۔ سلام انت کلکار ءِ بہشتیں سباہاں، سلام انت تراتان ءِ دل ءُ جنگ جاہاں، سلام انت تئی منگہ میار ءُ مڑاں، سلام انت تئی دوداں ہور ءُ بندراں، تئی